Bismillahirrahmanirrahim. Alors on continue la troisième partie de l'exercice 1 de la fiche 5. Alors la question 4, c'était calculer l'énergie totale. Alors l'énergie totale ou l'énergie électronique. Donc il y a عبارة الطاقة الكلية تاع الذرة. وen même temps كذلك il a demandé de calculer l'énergie de première ionisation. معناتها طاقة التشرد الأولى. Alors là, il vous a donné deux atomes, le fluor ou le potassium. Donc, quand on a le potassium, on ne va pas le faire parce qu'on va dépasser N يساوي 3 تحت الأربعة. Donc, في les examens, قلنا غادي يحط لكم maximum Z يساوي 18 électrons. معناتها راح نوصل ل N يساوي 3. Alors, je vais commencer par le fluor, donc fluor 9. Donc, أول حاجة راح نديرها, je dois calculer l'énergie totale تاع الذرة هذه. خصني نكتب la configuration électronique. Alors, كي نكتب la configuration électronique تاع الفلوور, راح نشوف بلي الفلوور عندها 9 إلكترونات, donc NS2, 2S2, 2P5. Alors, l'énergie totale تاع ذرة أي ذرة X هي عبارة عن la somme sigma de nombre des électrons fois l'énergie des niveaux énergétiques. Alors, N, bien sûr, يبدأ من 1 حتى ل N. هذا le N هو عبارة عن le nombre quantique principal, العدد الكمي الرئيسي, لأن كي درنا لي nombres quantiques في les vidéos précédentes, قلنا بلي N, le nombre quantique principal, هو اللي يحدد لي l'énergie du niveau énergétique. D'accord? معناتها كل مستوى طاقوي راح نحسبوه بالان هذاك. D'accord? Alors bien sûr كي شفنا لاتوم دو بور شفناها فقط بالنسبه لذرات الهيدروجين وبالنسبه للهيدروجينويد زاد يساوي الواحد. دونك عندنا الكترون واحد فقط. دونك لينيرجي تاع هذاك الالكترون في هذاك لو نيفو هي ان سي -13,6 fois z sur n au carré. D'accord? Donc عندي الكترون واحد, دونك هذيك لينيرجي هي لينيرجي تاع هذاك الالكترون في هذاك النيفو, وبما انه عندي نيفو واحد دونك هي لينيرجي تاع الذره. داكور؟ الوغ كي نمشي لي زاتوم بولي الكترونيك لا عندي بليزيور الكترون, دونك عندي بليزيور نيفو. الوغ لي نيفو كيفاش نعرفهم بلو نوم كونتيك برينسيبال. دونك كيما هنايا عندنا ان اس 2, دونك هذا سي ان نيفو انرجيتيك ان واحد, دونك هذا عنده ان انرجي ان اس. و le 2S 2P5 donc c'est un niveau énergétique اللي عندنا n يساوي 2. Alors l'énergie totale هي عبارة عن toujours bien sûr c'est l'énergie électronique de chaque niveau, bien sûr c'est l'énergie تاع électron. دونك بالنسبه للالكترون دونك نضربوها في عدد الالكترونات اللي عندنا. دونك ان اس عندنا 2 الكترون, دونك سي 2 فوا لينيرجي ان اس, و 2 اس 2 بي هذا لو نيفو فيه 7 الكترونات, 2 بلس 5 7, دونك 7 في لينيرجي 2 اس 2 بي. الوغ هاد لينيرجي ان اس و لينيرجي 2 اس 2 بي اللي هي لينيرجي تاع المستوى الطاقوي, لينيرجي دو نيفو انرجيتيك, elle doit être calculée par la règle de Slater. Donc la règle de Slater مثلا راح نبدا بلينيرجي ان اس. دونك لينيرجي ان اس هي عباره عن -13,6 زاد افكتيف على ان افكتيف لو تو او كاري. الوغ هنايا عندنا ان افكتيف حتى الان يساوي 3 متساويين, ما راحش يتغيروا. دونك ان افكتيف يساوي ان ويساوي الواحد, دونك ما غاديش تغير. لو زاد افكتيف هو عباره عن زد موان سيغما, دونك هذا سي كوم سي سي لو نيميرو اتوميك كوريجي, كوريجيناه. دونك هو عباره عن لو نيميرو اتوميك زد ناقص سيغما. هذا سيغما حنا نسميوه لا كونستانت ديكرون, ثابت الحاجب. سيتادير كوا, سيتادير كي نحسب لينيرجي تاع الكترون في مستوى طاقوي, هذاك الطاقه تاع هذاك الالكترون راح تتاثر بالالكترونات اللي موجودين معاه في نفس المستوى, وراح ياثروا عليه بيان سور الالكترونات الموجودين في المستويات الطاقويه اللي اقل منه, معناتها اللي راهم ما بينه وما بين النواه. داكور؟ الوغ هنايا مثلا بالنسبه لو ان اس عندي زوج الكترونات, دونك كي نحي الكترون واحد كشاهد كون تيموا نحسب له لينيرجي تاعه, راح يبقى الكترون واحد صاحبه ياثر عليه. داكور؟ سي كوم سا كي فو فوار. دونك عندي ان الكترون, دونك 1 في الكويفيسيون كي يكون عندي لو سيغما ان اس لو كويفيسيون هو 0.3. الوغ بيان سور هاد لي كويفيسيون راهم يعطوهم لكم في ليكزامان. داكور؟ يعطوهم لكم في لي دوني. دونك مثلا يكتب لك سيغما ان اس معناتها سي سيغما اللي هو الثابت الحاجب اللي اثر الالكترونات اللي موجودين في ان اس ياثروا على هذاك الالكترون اللي موجود معاهم في الان اس. دونك هنا حسبنا الطاقه بالنسبه للالكترون عندي زوج, دونك يبقى واحد ياثر عليه فوا لو كويفيسيون 0.3. دونك هنا راح نلقاو 8.7, مانيش كاتبتها هنايا. الوغ لينيرجي ان اس هي -13,6 على زد افكتيف اللي هو 8.7 تقسيم ان افكتيف اللي هو الواحد او كاري. دونك راح نلقاو الطاقه -1029,384 الكترون فولت. الان نمشي لينيرجي 2 اس 2 بي. لينيرجي 2 اس 2 بي كيف دونك اون يوتيليزون لا ريغل دو سلاتير سي -13,6 زد افكتيف على ان افكتيف او كاري. الوغ هنا راني في 2 اس 2 بي, دونك ان يساوي 2, دونك ان افكتيف هو نفسه ان وهو 2. دونك زد افكتيف هو عباره عن زد موان سيغما, دونك 9 ناقص. الوغ نجي هنايا في لينيرجي تاع 2 اس 2 بي, راح نحسب لينيرجي تاع 2 اس 2 بي بالنسبه للالكترون. انا شحال عندي 7, دونك 2 بلس 5 عندي 7 الكترونات. دونك كي نحسب بالنسبه للالكترون راح يبقاو 6 الكترون معاه في نفس المستوى ياثروا عليه, دونك 6. الوغ لو كويفيسيون كي يكون عندي
السيغما تاعي 2s2p 2s2p لو سيغما هذا 0.35 معناها اثروا عليه بمعامل 0.35. الان نزيد نهبط المستوى اقل. الوغ كاين مستوى اقل كيما هنا في الان اس ما كانش عندنا مستوى اقل داكوغ ما كانش مي هنا في 2s2p عندنا مستوى اقل اللي هو ان اس. شحال فيه من الالكترون؟ فيه 2 الكترون داكوغ. الان راح ياثروا عليه بان كويفيسيون دو 0.85 داكوغ ياثروا عليه ب 0.85. دونك هنا كي نحسب زاد افيكتيف تاعي راح يساوي 5.2. الوغ نعوضها في لا ريغل دو سلاتير راح نلقى موان 91.936 الكترون فولت. ما تنساوش الله يخليكم الوحده. الوغ لينيرجي توتال تاع لو فلوور قلنا هي 2 فوا لينيرجي ان اس. عندي في الان اس عندي زوج الكترونات زائد 7 لينيرجي 2 اس 2 بي. عندنا 7 الكترونات في لو نيفو 2 اس 2 بي. دونك راح نعوض بلي زينيرجي اللي لقيتهم وراح نلقى لينيرجي توتال تاع ذره فلوور سي موان 2702.32 الكترون فولت. دونك هذه عباره عن الطاقه الكليه بالنسبه لذره الفلوور. الان نزيدو نكملوا السؤال الثاني لينيرجي دو بروميير ايونيزاسيون معناتها طاقه التشرد الاولى معناتها بور انلفي ان سول الكترون. دونك لينيرجي توتال تاع الفلوور بلس راح نحسبها داكور تاع الشريده. اول باش نحسبها خصني ندير لا كونفيغوراسيون الكترونيك. سي فوز افي رماركي خليت هنا زاد يساوي 9 لانه زاد هذا ما يمثلش فقط عدد الالكترونات ولكن يمثل كذلك عدد البروتونات. ولهذا الزيت افكتيف اللي موجود في الانرجي في لا ريغل دو سلاتير هو عباره عن عدد البروتونات معناتها ما راحش يتغير حتى كي يكون عندي شريده. سي بور سولا جي ليسي اكسبري اف 9 هنايا بلس. الوغ بلس معناتها نحيت الكترون بيان سور غادي نحيه من الطبقه الخارجيه. دونك يولي عندي ان اس 2 2 بي 2 اس 2 2 بي 4. الوغ لينيرجي تاع الشريده اف بلس ليون اف بلس هي عباره عن 2 فوا لينيرجي ان اس زائد هنا عندي 6 الكترونات في هذا لو نيفو 2. دونك 6 الكترونات في لينيرجي 2 اس 2 بي بريم. علاش سميتها هنايا بريم؟ فقط باش نفرق ما بينها وبين لينيرجي 2 اس 2 بي اللي حسبناها في ذره الفلوور. لماذا؟ لانه كي حسبنا لينيرجي 2 اس 2 بي سي فوز افي رماركي كي حسبنا زاد افيكتيف هنا في السيغما كان عندي 7 الكترونات دونك راح يبقاو ياثروا عليه 6. مي هنا في الاف بلس نو هنا في الاف بلس عندي 6 الكترونات دونك كي نحي الكترون واحد نحسب له لينيرجي تاعه راح يبقى 5 الكترونات ياثروا عليه. دونك كي يكون زاد افيكتيف مختلف اوتوماتيكمون لينيرجي 2 اس 2 بي راح تختلف. دونك هنا سميناها لينيرجي بريم 2 اس 2 بي. راح تقولوا لي لينيرجي ان اس. لينيرجي ان اس خليناها لا ميم. لماذا؟ لانه هنا عندي 2 الكترون هنا عندي 2 الكترون دونك سي ميم انرجي داكور. الوغ هنا واش لازم لنا نحسبوا؟ راح نحسب لينيرجي بريم 2 اس 2 بي. دونك هي موان 13.6 زد افكتيف على ان افكتيف او كاري. ان افكتيف هو نفسه ان ويساوي 2 زد افكتيف سي زد موان سيغما دونك 9 ناقص نمشي لا كونفيغوراسيون الكترونيك تاعي. دونك في 2 اس 2 بي عندي 6 الكترونات دونك نحي الكترون نحسب له لينيرجي تاعه راح يبقى 5 الكترونات ياثروا عليه داكور. الوغ موجودين معاه في نفس المستوى لو كويفيسيون سي 0.35. نعاود نديسون au niveau en bas. Donc عندنا ان اس عندنا فيها 2 الكترون دونك 2 اي سيغما الان يصبح 0.85. الان نحسب هنايا زاد افيكتيف غادي تشوفوا باللي لقينا 5.55. الوغ فلين لينيرجي كي حسبنا تاع الفلوور ولقينا زاد افيكتيف تاع 2 اس 2 بي لقينا 5.2. دونك سي بور سولا لينيرجي بريم 2 اس 2 بي راح تصبح عندي سي موان 104.7285 الكترون فولت. الوغ لينيرجي دو بروميير ايونيزاسيون هي عباره عن ماذا؟ هي عباره عن طاقه الشريده ناقص طاقه الذره. دائما طاقه الشريده اكس بلس ناقص لينيرجي دو اكس داكور. بيان سور هادو سي لينيرجي توتال. دونك هنا واش درنا؟ عوضنا لينيرجي تاع اف بلس وعوضنا لينيرجي تاع اف. دونك لينيرجي تاع اف بلس هي عباره عن 2 فوا لينيرجي ان اس بلس 6 فوا لينيرجي 2 اس 2 بي بريم داكور ناقص لينيرجي تاع الفلوور هي ناقص 2 لينيرجي ان اس ناقص 7 لينيرجي 2 اس 2 بي. دونك هنا نشوفوا بلي راح نختزل 2 فوا لينيرجي ان اس. دونك هنا 2 فوا لينيرجي ان اس ناقص 2 فوا لينيرجي ان اس سوف تختزل. دونك تبقى لي لينيرجي ديونيزاسيون بروميير سي 6 لينيرجي 2 اس 2 بي بريم ناقص 7 فوا لينيرجي 2 اس 2 بي. دونك هنا راح نعوض داكور نعوض لينيرجي 2 اس 2 بي بريم اللي حسبناها هنايا داكور. ولينيرجي 2 اس 2 بي كنا حسبناها ديجا في السؤال الاول. دونك تصبح عندي لينيرجي دو بروميير ايونيزاسيون تخرج لنا بوزيتيف سي 15.181 الكترون فولت. بيان سور علاش بوزيتيف؟ دائما لينيرجي ديونيزاسيون الي بوزيتيف لانها اون انرجي كي reçue par l'atome داكور. دونك الا حبينا نديرو التعريف لينيرجي ديونيزاسيون سي لينيرجي كون دوا فورنير ان اتوم pour lui arracher un électron ou plus. Donc, il a qu'on a l'énergie de la première ionisation. Donc, c'est l'énergie qu'on doit fournir à un atome pour lui arracher un électron.
الوغ السؤال الاخير في هذا التمرين سي ليدونتيفيكاسيون دو ليليمون اكس. دونك هذا هنايا سؤال كيما لينيغم كيما الاحجيه. داكوغ دونك كاين بزاف تمارين هادو كيما الاحجيه. شيرشي ان اليمون اكس. دونك بيان سور راح يعطيك دي زانديس اوكي معلومات. الوغ لانديس الاول يقول لك هاد ليليمون اكس il appartient à la famille de l'argon. دونك l'argon شفنا درنا له لا كونفيغوراسيون الكترونيك في السؤال الاول. دونك هو عباره عن ان غاز رار et il appartient au groupe 8A. دونك واش عنده 8 الكترونات في الطبقه الخارجيه. داكوغ الى 8 الكترون. دونك هادو هما المعلومات. هو فقط قالنا لا فامي دارغون مي حنايا ديريكتومون كي نقول بلي لا فامي دارغون سي لي غاز رار دونك سي لو جروب 8A معناتها في لاكوش دو فالونس عندي 8 الكترونات. وبيان سور اذا كان ا معناتها لوربيتال الاخير اما يكون اس او يكون بي. دونك هذه المعلومه الاولى. المعلومه الثانيه يقول لك الى بارتيان لا ميم بيريود كو لارجون. لارجون كذلك درناه في السؤال الاول. دونك الا كان هنايا عندكم اختيارين. اذا كنا كما في السؤال الاول درنا له لا كونفيغوراسيون الكترونيك دونك خلاص ديريكتومون من لا كونفيغوراسيون الكترونيك عرفت لا بيريود. دونك كما هنايا لارجون لا بيريود 5. الان اذا ما كانش عندي هذا ليليمون ما درتلهش لا كونفيغوراسيون الكترونيك جو نو سوي با اوبليجي دو فير لا كونفيغوراسيون الكترونيك. il suffit كون نكون حافظ لي بيريود اون فونكسيون دو زد. الوغ حنا نشوف هنا زد مثلا تاعي 49 elle appartient à la période 5. لماذا؟ لانه لا بيريود 5 زد محصوره ما بين 37 et 54. داكوغ دونك نتوما شوفوا التمرين كيفاش يكون. الا كان عندنا هاد ليليمون كيما التمرين هذا كنا ديجا درنا له لا كونفيغوراسيون الكترونيك خلاص راه عندنا دونك لا بيريود 5 تاع هاد ليليمون تاعي. اذا كنا ما درنا لهاش لا كونفيغوراسيون الكترونيك دونك سي با لا بين تضيعوا الوقت. il suffit تكونوا حافظين لي بيريود. دونك نشوفوا زد تاعنا il appartient à quelle période. دونك كيما هنايا 49 il appartient à la période 5. داكوغ الوغ هنا خلاص عرفنا باللي لا بيريود 5 معناتها ماذا؟ معناتها راح نوصل لعدد كمي ان يساوي 5. دونك شندير؟ نتبع لا ريغ دو كليشوفسكي لا ريغ دو ستابيليتي ونبدا ندير التوزيع تاعي. دونك اكس زد ان اس 2 2 اس 2 2 بي 6 مازال ما كملش لانه قلنا لا بيريود 5 3 اس 2 3 بي 6 4 اس 2 ما نكملش باسكو مازال ما وصلتش ل5 3 دي 10 4 بي 6 هنا بدينا 5 اس. الوغ كي نبدا 5 اس اسكو ندير 5 اس 1 نو. لماذا؟ لانه قلنا باللي عندي 8 الكترونات في الطبقه الخارجيه. داكوغ دونك الطبقه الخارجيه تاعي بيان سور اللي يحددها لي سي هذا العدد الكبير تاع لو نومبر كونتيك برينسيبال اللي هو حدد لي لا بيريود. معناتها ابارتيغ دو 5 اس هذه هي الطبقه الخارجيه تاعي. دونك ما نقدرش نكتب 5 اس 1 ولا 5 اس 2 لانه il appartient au même groupe de l'argon. ça veut dire عندي 8 الكترونات. دونك ندير 5 اس 2 ومن بعد نزيد نكمل 4 دي. الوغ ما نقدرش ندير دي 10 دي 6 باغ اكزومبل كان يقول لك عندي 8 الكترونات دونك ندير 5 اس 2 4 دي 6 ما نقدرش ندير 6 بلس 2 سي فري سي 8. مي هنا بما انه لوربيتال الاخير راح يكون دي دونك راح يكون عندي لو جروب 8 بي. الوغ سي امبوسيبل. دونك هنا راح نملا ديريكتومون دي 10. دونك كي نملا دي 10 بيان سور كي يكون عندي دي 10 مملوء قلنا ما ندوش في لو نيميرو تاع لو جروب. دونك نزيد نكمل ابري 4 دي 10 عندنا 5 بي. الوغ 5 بي هنايا عندي زوج الكترونات دونك اوتوماتيكمون 5 بي 6. داكوغ دونك هنا 2 زائد 6 سي 8. بيان سور اون سو تيرمين افيك لوربيتال بي دونك سي لو جروب 8A. الوغ هنا نجي واش ندير؟ نجمع عدد الالكترونات تاعي. دونك هنايا ان اس 2 2 اس 2 2 بي 6 عندنا 10 الكترونات 3 اس 2 3 بي 6 4 اس 2 20 الكترون 3 دي 10 30 الكترون. هنايا عندنا 36 الكترون 38 الكترون 48 الكترون ونزيد لها 6 راح يخرج لي زاد يساوي 54. دونك ليليمون تاعي هنايا سي لو كزينون. دونك الا كان عندكم مثال كيما هذا في ليكزامان دونك تحلوا نتوما كي تلقاو اكس تاعكم دونك تحطوا له زاد تاعو. داكور تكتبوا زاد يساوي 54. اذا عرفتوا ليليمون هذاك كتبوه. داكور تقولوا بلي اكس هذا هو مثلا كيما هنا درت اكس زاد هو لو كزينون 54. اذا ما عرفتوش معليش خلوا اكس وكتبوا فقط زاد تاعكم. معناتها نكتب اكس 54 معليش ما راحش يحاسبك الاستاذ. سينو شوفوا في التمرين عندكم ولا التمرين اللي قبله ولا غادي بوسيبل يكون عطيه لكم في التمرين اما في نفس التمرين او تمرين اخر راح يعطيك هذاك ليليمون زاد تاعها. دونك ابارتيغ دو زاد تقدر تعرف ليليمون تاعك. دونك هذا هو التكمله تاع التمرين الاول تاع لافيش نيميرو 5.